ہاں غلام جان، کدی کیتی چاہ؟ اللہ بخش، بیا چاہ بر۔ چاہ جانا شد۔ جی ہاں۔ اے ہوٹل ءَ 8 سال ءُ چیزے ماہ ما شروع کتا۔ من وشوں کہ ما ہوٹل چلائینگا اوں، منی خیال تک ہر یکے بہ چائے ورگا، ٹیما پاس بکا، یکے کہ گانے گوشدارگا۔ من ہارپا گوشداراں، لتا رفیعا گوشداراں، جاڑوکا گوشداراں۔ منا زیادہ نوکیں گانا سک کم دوست باں۔ اللہ شکر ہے، 50 کلدار والا چاہ ورگا، ٹیم پاس بوگا گونڈوانی، شکر ہے اللہ۔